گھر میں منزل سنی یا پڑھی جاتی ہے اس گھر سے جادو، بندش، رکاوٹیں سب ختم ہو جاتی ہیں، بیماریاں ختم ہو جاتی ہیں، بے اولادیاں ختم ہو جاتی ہیں، جتنی بھی گہری بیماری ہو وہ اللہ پاک ختم فرما دیتے ہیں۔ جو بھی بیماری ہو، جو بھی بیماری ہو، جسم کے ایک ایک کونے میں کہا گیا کہ گوشت اور خون میں جو بیماری بس جاتی ہے اللہ اسے بھی ختم فرما دیتے ہیں۔ ایسی مقرب اور ایسی عظیم چیز اللہ پاک نے ہمیں یہ منزل اور 2 انمول خزانوں کی صورت میں دی ہے۔ کیونکہ میں نے بتایا تھا جب فرشتے اللہ رب العزت کے عرش کے نیچے پیدا کیے اللہ نے، وہ سورہ فاتحہ پڑھتے ہیں، اور جب ایاک نعبد و ایاک نستعین پہ آتے ہیں تو سارے فرشتے سجدے میں چلے جاتے ہیں۔ اللہ رب العزت سب کچھ جاننے کے باوجود ان فرشتوں سے پوچھتے ہیں کیوں جھک گئے؟ یا اللہ تیری تعظیم میں تجھ ہی سے مدد مانگتے ہیں اور تیری ہی عبادت کرتے ہیں، تو اللہ پاک انہیں کہتے ہیں سر اٹھاؤ سجدے سے، تمہاری اور امت محمدیہ کی جتنے لوگ بھی پڑھتے ہیں ان سب کی بخشش کر دی گئی، اور تم سب فرشتوں کے پڑھنے کی ان کو اجر دیا گیا۔ جو بھی سورہ فاتحہ بھی پڑھیں گے، ابھی آیت الکرسی بھی پڑھیں گے، ابھی چاروں طرف آپ کے اور آپ کے بچوں کے یوں فرشتوں نے حصار باندھ لینا ہے انشاءاللہ۔ آپ ابھی پڑھیں گی میرے ساتھ تو اپنے بچوں پہ بھی دم کریں، اپنے اوپر جو بے اولاد ہیں خاص طور پر وہ دم کریں، جن کی آنکھوں کی نظر نہیں۔ کل ایک جوان بچی کا ہمارے پاس فون آیا، میسیج آیا، اس کا نام انم تھا، رخسانہ بھابی آپ کے ریفرنس سے وہ آئیں، اس بیچاری کی آنکھوں کی روشنی نہیں ہے، میری دل سے دعا ہے اللہ اس کو آنکھوں کی روشنی عطا فرمائے۔ ایسی نظر بد میں وہ بچی آئی کہ نہ آنکھوں کی روشنی نہ اس کی اولاد، اللہ دونوں نعمتیں اسے عطا فرمائے۔ اور جتنی بہنوں کے اندر جتنی بیماریاں ہیں، بے اولادی، بے روزگاری، بندش اور جتنی بھی ہیں وہ سب اللہ دور فرما دے۔ شروع کرتی ہوں، دل میں ارادہ کیجئے کہ اللہ سب کے سارے مسئلوں کو حل فرمائے، آمین اللہم آمین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم یوقنون اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الْحَيُّ الْقَيُّومُ لَا تَأْخُذُهُ سِنَةٌ وَلَا نَوْمٌ لَهُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ مَنْ ذَا الَّذِي يَشْفَعُ عِندَهُ إِلَّا بِإِذْنِهِ يَعْلَمُ مَا بَيْنَ أَيْدِيهِمْ وَمَا خَلْفَهُمْ ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات إلى النور اولئک اصحاب النار والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور إلى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون للہ ما فی السماوات وما فی الارض وإن تبدوا ما فی انفسکم او تخفوهم یحاسبکم به اللہ فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير۔
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. یا اللہ تمام دکھی دلوں کا مداوع کر دے، جتنی دکھی بہنیں ہیں ان کی دعائیں قبول کر. شہید اللہ انہ لا الہ الا ہو والملائکۃ وأولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. اے زندہ میں سے مردہ اور مردہ میں سے زندہ کو نکالنے والے، جن جن کی ان آنکھوں کی نظر چلی گئی ہے یا اللہ، خاص طور پر انم بیٹی اور سیما آنٹی، ان کو شفا عاجلہ کاملہ دے اور ان کی آنکھوں پہ وہ نظر، وہ روشنی دوبارہ لوٹا دے. ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی 6 ایام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وکبرہ تکبیرا. اے اللہ انم بچی کو اپنی آنکھوں کی روشنی واپس دے دے، اپنی آنکھوں کی روشنی واپس دے دے، اور جتنی بہنوں نے مجھے میسج کیا ان کی پریشانیاں دور کر دیں. افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعالی اللہ الملک الحق لا الہ الا هو رب العرش الکریم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دهورا ولهم عذاب واسب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب فاستفتهم أهم أشد خلقا أم من خلقنا
إنا خلقناهم من طين لازب يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمین. انمول خزانہ پڑھ رہے ہیں. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض
ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه ألطف بي يا لطيف يا عليم يا خبير يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه ألطف بي يا لطيف يا عليم يا خبير یا اللہ تمام بیماروں کو شفائے عاجلہ کاملہ عطا فرما تمام بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما تمام قرض داروں کے قرضے یا اللہ اتار دے جتنے لوگوں نے ہمیں دعاؤں کے لیے نام لکھوائے یا اللہ ان سب کی دعائیں قبول فرما لے یا اللہ مسکان بچی کا رشتہ بہترین طریقے سے کروا دے یا اللہ بہت پریشان مسکان کے رشتے کے لیے اس کو بہترین رشتہ عطا فرما یا اللہ انم بچی کی آنکھوں کی روشنی واپس لوٹا دے یا اللہ ثنا بچی کی دلی مرادیں پوری فرما یا رب العالمین جتنی بہنیں پریشان ہیں نادیہ بہن ہے ضیاء بہن ہے اور خاص کر وہ بہنیں جو تیرے دین کے ساتھ لوگوں کو جوڑ رہی ہیں ان کو عزتیں بخش یا اللہ ان کو کامیابیاں دے یا اللہ وہ ایسی چھپ چھپ کے تیرے دین کا کام خاموشی سے کر رہے ہیں یا اللہ جتنے لوگوں کو جو جوڑ رہا ان کی عزتوں میں کاروبار میں صحت میں برکتیں نصیب فرما آمین اللہم آمین